مرحبا، أنا مها وهيدي الشانل لكل الأشخاص يلي عم يتعلموا عربي وبيحبوا يسمعوا شي بالعربي باللهجة اللبنانية. اليوم رح أحكي أنا وخيي، رح نتحدث مع بعض بطريقة كتير حلوة وكتير واضحة، وأكيد رح تتعلموا كلمات جديدة ورح تقدروا تفهموا كتير. الموضوع اليوم هو متل العادة رح نحكي عن اللغات. راح أسأله كم سؤال عن هيدا الموضوع، وشي حلو رح نعمله بآخر الفيديو، رح نحكي أنا وياه ب4 لغات، باللغة العربية الفصحى، بالإنجليزي، بالفرنسي، والروسي. يلا جاهزين؟ خلينا نبلش. مرحبا اها. روما، كيفك؟ هاي مها، ماشي الحال، كله تمام. ميرسي انه اعطيتيني هالفرصة انه اكون على اليوتيوب شانل تاعيتك. أكيد بالعكس، ميرسي لإلك لأنه قبلت تعمل معي هيدا الفيديو. اها، ما مشكلة ولو. آه. روما، رح أسألك أول شي، أنت بتحكي كتير منيح عربي، هيدا لغتك الأصلية. ايه العربي هي لغتي الأم، لأنه هي اللغة يعني اللي أنا يعني أنا ربيت بلبنان، بس خلقت بموسكو. يعني أول سنة ونص من حياتي كانت بموسكو. لما كنت بموسكو ما كانت يعني كان أمي روسية، فكنت أسمع اللغة الروسية، بس ما كان عندي يعني وعي، بعدني كتير صغير، فما كنت أتذكر يعني. بس بعدين اجيت على لبنان ودرست بلبنان وضليتني هونيك لصار عمري 18 19. طول هاي الفترة لما كنت بلبنان كنت أحكي عربي، يعني أكيد هي لغتي الأم وبحكيها بطلاقة، مع إنه في عندي في فترة مثلا لما كنت بروسيا عايش فليت، لأنه أنا فليت لما كان عمري 19. ففي كتير بهاي الفترة لما كنت عم بدرس بروسيا وعايش هون، ففي كتير مثلا من رفقاتي ما كنا نتواصل كتير، والتقيت معهم بعد 10 15 سنة فتفاجئوا انه والله انه بعدك تحكي عربي. فكروني انه كون ناسي العربي، لانه ما كتير عم بحكيه زمان ومش حاكي معهم. وحتى قالوا لي انه عندك مثل عم تحكي عندك مثل اكسنت، يعني لهجة مثل صارت مثل واحد اجنبي. انا ما بعرف قد إيه هي مزبوطة يعني. بس انه شوي. مزبوط يمكن اذا لغه إيه، وحتى اختي معها بتمزح كثير. بعرف انه شو اسمه، انه بصير تحكي مثل الاجانب. ما بعرف، لانه هيدا يمكن زمان مش حكي تستعملها للغه، فبصير تحكي هيدا، بصير بتحكي بطريقه شوي مختلفه. صح صح، إنه أنت صار لك هلأ بروسيا يعني أكتر من 20 سنة، فأكتر من نص حياتك هونيك. هلأ إيه بس بدك تحكي عربي، مش كتير بس إيه شوي، في هيك كم حرف كأنه بتلفظن بالطريقة الروسية، هيك أنا بحس يعني. ممكن مزبوط. يعني انا انه عشت نص يعني تقريبا هلا صار نص نص، يعني نص حياتي عشتهم بلبنان لحد انا لفلت بال 2006 كان عمري هونيك 20. وهلا يعني ب 2026 يعني 20 سنة هون. بس مهم. اكيد اول 20 سنة لهم تأثير اكثر، من لانه بعدك عم تكون عم يعني عم تكبر يعني الدماغ عم مثل بيشتغل، بكون بعدك صغير عم تمتص كل شيء، كنت تتعلم كل شيء جديد. آه بس مزبوط انه ايه، انا كمان هالشي مفكر فيه، انه صار لي 20 سنة هون عايش، مهم. تقريبا قد ما عشت بلبنان. مظبوط. طب خبرنا روما، كم لغة بتحكي أنت؟ يعني مثل أغلبية اللبنانية بحكي غير اللبناني اللي هي اللغة الأساسية الأم، بحكي إنجليزي وعربي. سوري، إنجليزي وفرنسي. آه أها. والإنجليزي لأنه هلا الفرنسي لأنه درسنا نحن بمدرسة برهبات، مدرسة فرنسوية، فكل المواد العلمية درسناها بالفرنسي، وكنا ندرس، كان عندنا مادة فرنسي لحالها، ومعلمات كانوا فرنسوية، فكنا فرنسي يعني. الفرنسوية تاعتنا كتير منيحة وقوية يعني، فخصوصي بالمدرسة الخاصة اللي درسنا فيها. مهم. آه
وهلا الانجليزي، الانجليزي ما بعرف كيف تعلمتها بطريقة عفوية، لانه ما بعرف، يعني اللي عايش بلبنان بيعرف انه اغلبية الافلام بيحطوها بالاوريجينال، يعني ما بيدبلجوها، ما بيحطوها بالعربي. فدايما انه انت عم تسمع اللغة الانجليزية وعم بتشوف دايما في كمان مترجم، في سبتايتلز، بتشوف يعني شو معنات يعني اللي عم يحكوه. فايه تعلمتها بطريقة كتير عفوية، يعني بس هيك من الافلام. وحتى يعني الصراحة غريبة انه استغربت كتير مثلا لما اجيت على روسيا انه هون ما كتير يعني بيحكوا. هلا اكيد مع الوقت صاروا اكتر ناس يحكوا، بس انه هديك الفترة لما اجيت كان يعني مش كتير عالم يحكوا انجليزي. وتفاجأت انه حتى انه كان هذا الشيء مثل كتير هيك، انه مثل بالنسبة لهم مهم، يعني انه والله بتعرف تحكي انجليزي. فانا تفاجأت لانه بالنسبة لي كان شيء مثل يعني ما بذلت جهد كبير كرمال يعني اتعلم، واجي كان بطريقة كتير هينة وعفوية. واللغة الرابعة هي اللغة الروسية. هي تعلمتها أكيد أنا لما اجيت على روسيا، يعني مثل ما قلت بال 2000 وبآخر 2005. وجيت أقعد مع أمي وستي، يعني قعدت معهم 6 أشهر. وكان عندي هدف من الأساس إنه أتعلم روسي. يعني قبل ما أجي على روسيا كنت بلشت تروح على المركز الثقافي الروسي ببيروت، ودرست سنتين. يعني قبل ما أجي على روسيا كنت بلشت أتعلم يعني الروسي، يعني كيف الكتابة وكل هالقصص. يعني كانت لما اجيت على روسيا كنت بعرف اقرا، بعرف اكتب، ويعني بحكي، بس بعدني يعني ماني بحكي بطلاقة ابدا، يعني بعرف بس الاساسيات يعني تاعت اللغة. اها. وقعدت 6 أشهر يعني مع أمي وستي، وكان عندي هدف إنه أتعلم روسي. ومش بس أتعلم روسي، كنت بدي أحكيها بطلاقة وبدون لهجة يعني. فمن لما جيت خلص يعني كنت بس أحكي روسي معهم، مع إنه أمي بتحكي شوي عربي. وتحكي يعني أول فترة تحاول تحكي معي عربي، بس أنا حطيت هدف إنه ما ياخد كتير أعطي بالعربي، دغري أنقل على الروسي يعني. وفعلا يعني ما بعرف كيف صارت، بس انه خلال يعني 6 اشهر كنت اوريدي اتقنت اللغة، يعني صرت قادر احكيها. ويعني ما يعني حتى لدرجة اني رحت على نقلت على موسكو، ولقيت شغل هونيك بمطعم، واشتغلت اكثر من شغلة يعني. ما متعلق ابدا، مش للاجانب، يعني يعني اتعلم اتعامل مع روس وباللهجة باللغة الروسية. اه. فهيدي اللغة الرابعة. وصار لي من سنتين كمان بلشت عم بدرس صيني. بس الصيني مزبوط هو صعب مثل ما بيقولوا، ما في يعني اها. ما في مبالغة بالموضوع. يعني لأنه إيه كنت أنا بالأول مفكر إنه بلكي مبالغين، تعرف كيف أمرار الأشياء بتكون سامع فيها اه. بس بعدين يتضح إنه بس تجربها لحالك بتتضح إنه في مختلفة، يعني مش مثل ما أنت سامع عنها. بس لا، الصيني عن جد صعب. اها. وهيك يعني الصيني أنا بعدني أعتبر يعني مثل ما بعتبر حالي بحكي صيني، لأنه ما بستعملها. بس بالنسبة لي هي مثل هوبي، يعني مثل شيء بعمله بس لأنه هيك يعني ما عم بستعملها، بس عم بس بعدني مكمل فيها. يعني بسمع كل يوم شوي، كل يوم الصبح شوي، يعني بحفظ كتير. بس ما بعتبر حالي إنه بحكي اللغة بعد. بس إنه بالمستقبل يعني بعتقد حيجي وقت حصير بلش استعملها وبلش يعني أحكي. بس لحد هلأ بس هي مثل عم راكم، يعني عم بتراكم عندي الكلمات يعني تعلم اشياء، بس ما كتير عم بستعملها. اها. ايه ايه، فهمت عليك. حلو كتير، برافو. يعني 5 لغات، 5 لغات. في طب 5 بعد. اها. مش كتير، 5 بعد ايه بأولها. ايه، مظبوط مظبوط. طيب، وبالنسبة لإلك يعني شو أحسن طريقة للواحد يتعلم لغة؟ آه، بالطريقة التقليدية، يعني يدرس قواعد ويتعلم كلمات ويعمل تمارين على الورقة والقلم، أو بيقدر يتعلم اللغة بس من خلال الاستماع؟ هلا حسب شو الهدف. يعني بالنسبة لي أنا شخصيا مثلا بحالة باللغة الصينية مثلا أنا أخذت قرار إنه أنا ما كتير بهمني الكتابة والقراية. يعني لأنه بالصيني عندهم الهيروغليفس، هول
الرموز بالعربي إذا بدنا نحكي كتير صعبين، وبدهم يعني وقت كتير لتتعلمهم، وما عندي هدف يعني اكتب بالصيني لأنه ما كتير بحاجة لهالشي. هلا اكيد بكون حلو انه اتعلم اقراهم يعني القراءة وكذا، بس رغم هالشي يعني قررت انه ما بدي هلا، ما عندي وقت اصلا يعني اتعلم. وبالصيني في عندهم يعني شيء اسمه مثل بينين، يعني هي كيف بتنلفظ الكلمات، بتنكتب بأحرف لاتينية، يعني مثل بالإنجليزي. وهيدي يعني عاملينها إيه. هن للأجانب، كرمال الأجانب بهالطريقة بيقدروا يدرسوا يعني اللغة. فأنا من مم. خلال هاي البينين يعني عم بدرس يعني بدرس اللغة. فالأساس هو إنه الهدف تاعولي هو إنه أفهم شو الناس عم يحكوا، واقدر انا احكي اتواصل معهم. يعني كرمال هيك هول الشغلتين بس مركز عليهم. وعلى يعني على الاحرى انه اكثر مركز على الاستماع، انه اسمع اكثر من انه على الحكي، لانه مم. ما مثل ما قلت ما كثير عم بستعملها، يعني ما عندي حدا احكي معه، مع انه في يعني لاقي حدا مثل تيوتر او شيء بلش نحكي، ويعني نفكر بالمستقبل. بس انه لحد هلا هو بس انه بستمع كتير، يعني لقيت على بودكاست للناس اللي مثلي يعني اللي بعدهم مبلشين. وكل يوم الصبح بسمع يعني 10 دقايق، تلت ساعة، نص ساعة، قد ما بقدر يعني. وبحاول ما بقفي يعني، كل يوم دايما مثل شيء يعني لازم أعمله، جزء من الروتين تاعيتي الصباحية يعني لازم أعملها، ما بقفي شيء. فالنصيحة اللي بقدر أعطيها لحدا عم يدرس لغة جديدة هي أكيد إنك هلا إذا بعدك مبلش باللغة بدك أكيد تسمع كتير، يعني هذا جزء كتير مهم. بس بنفس الوقت أكيد إنه يعني مش واحد بس يدرس اللغة مثل خلال كتاب أو شيء، يعني لازم يسمع لشوف كيف عالم عم يحكوا اللي هن اللي بيحكوها للغة. هالشي كتير بيساعد. بس بحس هذا المرحلة الجاي، يعني أول مرحلة هي إنه لو واحد يتعلم الأساس تعويل اللغة، يمكن ما ضروري يعني يتعلموا من ناس بيحكوا اللغة يعني إيه. هن شو بس إنه بالمرحلة الثانية أكيد لازم يسمع كيف العالم بيحكوا، يعني كيف الناس اللي هن يعني اللي بيحكوها للغة اللي عم تسمعهم كيف هن بيحكوها. مم. وأكيد لازم شوي تدرس يعني القواعد شو اسمه ال... يعني هالأشياء كمان ما في واحد قواعد. يستغني عنها. إيه. القواعد إنك كيف اللغة، الأفعال وكذا، الأوقات وكذا يعني. صح. صح. فكله صح. هيدا مع بعض. واكيد يعني انا لاحظت شغله على فكره، انه لما كنت بس عم بسمع صيني ما كنت عم بتعلم كتير يعني بالسرعه، بنفس السرعه لما صرت ردد الشيء اللي عم بسمعه، يعني عم بسمع شيء ورد وراهم. هيدا مم. بالشيء بيساعد، لانه انت بس تحكي بتسمع حالك كمان، مم. وهيدا الشيء بيخليك بيساعد الواحد انه يحفظ. فانا إيه. بالاول كنت مفكر اذا انا عم بسمع خلص، ما عم بسمع وبحفظ. بس لا بعدين لاحظت انه اذا ما عم بترد ما كتير بتحفظ، فبس تسمع شيء بدك ترده، يعني تكرر مم. هالشيء. إيه. فبس تحكيه انت وهيك، ففي شيء بصير بالدماغ بيخليك يعني تحفظ اكتر. أها. أي مضبوط، أكيد، أكيد، أكيد هذه التكنيك معروفة واسمها shadowing، وعن جد بتساعد كتير، مش بس إنه نحفظ أكتر، كمان إنه نحسّن اللفظ، لإنه بنحاول يعني نقلد نحن شو عم نسمع نفس الطريقة يلّي عم يحكوا فيها كمان، 100%. حلو. ايه يعني مزبوط. إيه، يعني مهم. الاستماع كتير مهم، بس كمان الواحد إذا بده يبلش من الصفر لازم ياخد فكرة عن القواعد، يعني كيف هيدا اللغة بتشتغل القليلة يعني، وبالمرحلة التانية ببلش يسمع وبده يسمع وقت كتير طويل ليقدر يتعلم بطريقة فعالة. ايه اكيد، بس انه مثلا بالصيني اذا بدنا ناخده كمثل، إمم. مثلا هي فيها الصينية معروفة فيها تونز معين، يعني التونز هن إيه. آه، يعني هو شيء منه موجود بكتير لغات، يعني هي والتونز هول يعني في طريقتين، او انك بدك تبلش مثلا تحفظ كلمات وتقرا تحفظ التونز، يعني تحفظ انه هاي الكلمة يعني التون هون التون هيك، هون التون هيك.
أو إنه بتسمع كتير وبتحفظ. ساعتها بتصير إنه أنت على السمع صرت عم تحفظ، يعني بتصير عندك يعني نوع تاني من الذاكرة اللي هون عم تحفظ بس كيف الكلمة بتنقال أو بتنسمع. يعني أنا هلأ إذا حدا بيسألني إنه هاي الكلمة شو التون هون وشو التون، ما بعرف جاوبه، بس إنه بعرف كيف الكلمة بتنلفظ. فهذا الفرق، إنه يعني أنا مركز أكتر، يعني بالنسبة لإلي هيك أسهل إنه بس أحفظ كيف تنسمع الكلمة وأقدر أقولها بطريقة مزبوطة. بس بنفس الوقت ماني عم بحفظ إنه يعني هون التون لازم يكون هيك والتون لازم يكون هيك، كأنك جاي عم تدرس شيء يعني مثل بالكتاب. ويعني هذا إنه هيك بحس بالنسبة لي كان كتير صعب. إمم، فبحسها بطريقة، يعني أنا دايما اللغات كانت لي يعني أحفظها بطريقة عفوية، بس إنه اسمع إيه، كيف هي، اسمع كيف العالم تحكي، جرب احفظ وجرب يعني اعمل شادوينج مثل ما قلتي، يعني كرر هالشيء. إيه، او احكي إيه، يعني قلدهم، يعني مثل قلد الطريقة إيه، اللي عم يحكوا فيها. إيه، وبتزبط، يعني انه بتزبط هيك، فيك تحكي. إيه، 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 ما باتخيّل أنا الصيني ما عندي فكرة عنّه بس إيه. سمعت كمان إنه عندي تلميذ بتايلاندا بيقول لي نفس الشي إنه في كتير كلمات أو جُمل بتعتمد على النبرة، نبرة الصوت، الطريقة اللي بيقولوها بتغيّر المعنى، يمكن نفس الكلمة بس إذا غيّروا اه النبرة بتغيّر المعنى، فإنه شي كتير صعب ما باتخيّل أنا هالشي يعني إيه، مزبوط. واللغة التايلاندية بعتقد الصينية فيها 4 تونز، التايلاندية بعتقد فيها أكتر بكتير، ما بعرف قد إيه بالتحديد، بس بعتقد يمكن فيها شي 10 تونز حسب ما سمعت. والله! ايه الصينية يعني بعدها من اسهل، لانه التايلاندية الفيتنامية في يعني انا الصينية اللي عم بدرس فيه الصينية في البوتون خوا، هي الماندرين تشاينيز اللي يعني بيحكوها بالصين بداخل الصين. بس في كمان الكانتونيز بتنحكى يعني هي بهونغ كونغ، وفي أجزاء من الصين كمان بجنوب الصين بيحكوا. بس الكانتونيز أصعب بعد من الماندرين. الكانتونيز يعني فيها بعد أكتر نبرات، يعني كمان بثمانية أو تسعة بعتقد. عن جد ميرسي كتير راما على هيدي المقابلة، أنا كتير انبسطت فيها وحبيت إنه الناس كمان تسمع أشخاص تانية عم تحكي بهيدا باللهجة اللبنانية، لإنه أنا باحكي دايمًا بيقولوا لي إنه بالطريقة كتير واضحة وبطيئة ومفهومة، بس مش كل الناس بيحكوا هيك يعني إنه في ناس بتحكي بسرعة يعني، وفي ناس بتحكي بطريقة عفوية أكتر يعني بالنهاية إيه، فأنا حبيت الناس يشوفوا هيدا الشي كمان أكيد رح يساعدهم كمان يفهموا لمّا شخص يكون عم يحكي بسرعة أكتر. ف طيب وهلأ وصلنا للجزء التاني من المقابلة، شو رأيك هلأ بدنا نحكي أول شي بنبلش بالفُصحى، رح نحكي ب4 لغات بس يعني كل واحدة دقيقة أو هيك يعني ما تنجد. بعرف أنا نجرب بعرف. هو مزبوط. هلا الفصحى على فكرة يعني كمان بيقولوا عنها إنه هي كلغة تانية، يعني من إنه يعني العرب بيحكوا مش لغتين، لأنه اللغة العامية عم مضبوط، بتختلف كتير عن الفصحى. وحتى إيه، سمعت عن في دروسات يعني عن الدماغ، وشافوا إنه كيف الناس بس يحكوا يعني العامية أو الفصحى، دماغ يعني كأنه دماغهم كأنه بيبين كأنه عم يعني بالنسبة للدماغ هيدي كأنه في لغة تانية إيه، بحس يعني. هذا اللي كان إيه. النتيجة ايه. فايه حتى نجرب، بس ما بعرف قد ايه حتزبط، لأنه الفصحى أنا قليل ما بستعملها أو قليل ما بقرا بالعربي، بس إيه، ما بعرف، حتى نجرب. بس يالّا لا مشكلة، هيا بنا نتحدث قليلًا باللغة العربية الفصحى لكي يرى الناس أن هذه اللغة هي فعلًا مختلفة، بالنسبة لي مختلفة جدًا عن اللهجة العامية التي نستعملها عندما نتكلم مع بعضنا البعض. هناك بعض الأشخاص الذين يقولون أنها لغة واحدة هي طبعًا لغة واحدة تقريبًا جميع الكلمات التي نستعملها باللهجة العامية تأتي من الفصحى، ولكن طريقة اللفظ، طريقة التكلم، العبارات، الأفعال، بالنسبة لي هي مختلفة جدًا، أنا أعرف وحتى التلاميذ أو الطلاب الذين يبدأون بتعلم اللهجة العامية يواجهون صعوبة كبيرة في
فهم اللغة العربية الفصحى، ويقولون لي أنها مختلفة جدًا، فهنا يعني حسب هذا يعتمد نعم، على الشخص لماذا يريد أن يتعلم اللغة العربية، إذا كان يريد أن يقرأ مقالات يقرأ أدب، كتب، شعر، لا أعلم، يتعرف على عالم السياسة إلى آخره، يجب طبعًا أن يتعلم الفصحى، أما إذا كان يريد فقط أن يتواصل مع الناس، هنا نحن في حياتنا اليومية لا نستعمل الفصحى للتواصل، نحن نستعمل اللهجة العامية. فإيه هذا يعتمد على كل شخص وعلى هذا صحيح. أهدافه. نعم، وأن ما يثير الاهتمام أيضًا هو أن الفُصحى، اللغة الفُصحى عادةً لا يتكلمها لا يتكلموها في لبنان إلا إذا كنت تتكلم مع حدا أجنبي، وهي اللغة التي يتكلمها الأجنبيون، لأنه في أغلبية الأحوال أو من قبل لم يكن هناك أي كتب لتدريس اللغة العامية، فكانوا الأجانب دائما يدرسون اللغة الفصحى ثم يتكلموها ويستعملوها للتكلم. ولكن الغريب في الموضوع أن اللغة الفصحى لا تستعمل إلا لا تستعمل يعني في الشوارع، وهي تستعمل أكثر في الأخبار وفي التلفزيون وهكذا. اهم، ما هو الغريب أكثر أن مثلا في المدرسة عندما يدرس الأولاد في في لبنان، فهم لا يدرسون اللغة العامية، هم يدرسون اللغة الفصحى فقط. اهم، فالغريب بالموضوع أنهم لا يتكلمون الفصحى، فهم يدرسون ولكنهم لا يتكلمون. يعني اللبنانيون عندما يتكلمون مع بعضهم البعض فهم لا يستعملوا اللغة الفصحى. هذا نادرا جدا، يعني لا أعرف في أي حالة يمكن أن تريد أن تتكلم الفصحى مع لبناني آخر. فهذا ما أيضا هو شيء ليس من السهل تفسيره للأجانب، لأنه مثلا في روسيا ليس هناك أي شيء مشابه. يعني اللغة الروسية هي نفس اللغة التي يتكلموها في الأخبار، ونفس اللغة التي يدرسها الأجانب، والتي تدرسها تتكلمها في الشوارع. أكيد هناك فوارق، ولكن اهم. هذه الفوارق هي ليست كبيرة، ليست مثل، يعني لا تشابه الفوارق التي بين اللغة العربية الفصحى والعامية. آم، بالضبط، بالضبط فعلًا، يعني هذا أمر صعب، أنا سعيدة جدًا لأنني أتعلم اللغة الروسية وأعلم أنه يمكنني استعمالها مع الأشخاص عاديين، وأيضًا يمكنني أن أقرأ أي شيء وأفهم، وأيضًا أن أسمع الأخبار، ولكن هذا لا ينطبق على اللغة العربية مع الأسف. نعم. واللغة العامية، اللهجة اللبنانية بالتحديد، آم، هي تختلف أكثر من لهجات ثانية عربية عن الفصحى. لأنه إيه، أنا يعني أشعر أن اللهجات أخرى العربية مثل اللهجة العراقية أو اللهجة الخليجية هي أقرب للعامية من اللهجة اللبنانية، أقرب فهذا أيضا له تأثير. للفُصحى، صح؟ أقرب للفصحى. للفُصحى؟ نعم، بالضبط، نعم. بالضبط، صحيح، صحيح، إيه، أوكي. طيب يالّا what do you say now we speak a little bit in English. English is the easiest. Yeah, sure. صح. Uh, I didn't even prepare anything to be honest because I feel this language is really very close to my native language. Sometimes I think even in English. It's very yeah, for me it's very easy. As you said, I also learned this language through movies. I just listened, I watched and read the subtitles. And this is how I learned. I didn't learn any grammar. Of course, they taught us in school, but it wasn't enough nowhere. It wasn't enough to speak the language or to understand it when someone is speaking it.
It was just twice a Yeah, week and just like a little bit of grammar, reading texts. So my friends who didn't listen like me, now they cannot speak or understand it. There's a huge difference. So that's why I really believe in this method, learning through yeah, listening. It's like, absolutely. mhm, But then, just to be clear, not everyone in Lebanon speaks English. yes, Uh, I know a lot of people who speak it and speak it pretty good, even though, just like myself, they didn't like study it. They just picked it up, just like watching movies and. exactly. But still, not everyone in Lebanon speaks it. I suppose, yeah, maybe because not everyone was immersed in that, like, um, you know, Environment or the language. yeah. Yeah, like not everyone maybe watched like movies or not everyone maybe was exposed equally to that language. Maybe Exactly. that was like the main difference. But yeah, English has accompanied me, like has always been a working language with me. Um, I've used it since I was a kid, I guess. So it's almost yeah, I would say almost like native level speaker because whenever I listen to podcasts, watch movies, and like just I watch in the original language. Of course, like sometimes, not you encounter language like English that's not completely like clear, like in like some new words or like I don't know, Mhm. like professional language that might not require like some more knowledge, deeper knowledge. But in general, Mhm. it's yeah, like it's just can be just a few words that just you can Google and just look them Uh-huh. up, and then that's Yes. yeah, then yeah. But overall, I've always found it easy to communicate with native speakers. Never, and I think for them was also there was never felt like there was a very big barrier between us. So. Yalla Roma, maintenant en français. Euh, oui, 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 oui. euh, Moi un aussi, peu. moi aussi, pour moi, je pense, je sens que c'est une langue difficile parce que même si j'ai appris cette langue à l'école pendant beaucoup d'années, mais je n'ai pas trop parlé et pendant plus que 10 ans, je n'ai pas utilisé cette langue, pas du tout. Et peut-être, je pense, il y a 2 ans, une étudiante est venue chez moi pour apprendre l'arabe et elle ne parle que le français, elle ne parle l'anglais, pas du tout. Delphine, hi Delphine. Elle m'a demandé, est-ce que tu peux m'aider à apprendre l'arabe, mais en utilisant le français, expliquer tout en français, tous les cours et tout ça, expliquer les mots. Je pensais, non, bien sûr, je ne voulais pas dire non. Euh, j'ai pensé qu'il faut essayer parce que j'ai étudié beaucoup d'années à l'école et je parle français, pourquoi pas? Mais quand on a commencé, j'ai senti que c'est très difficile pour moi de parler parce que seulement à l'école, j'ai lu, j'ai écrit, j'ai fait des exercices de grammaire et comme ça, de compréhension de texte. Mais je n'ai pas parlé et je n'ai pas écouté. Et quand elle parle très vite et elle utilise le langage familier ou langage courant et on a appris le langage soutenu utilisé dans la littérature et tout ça. Après, quand j'ai commencé, c'était très difficile pour moi. Je préparais beaucoup toutes les leçons. Et après, euh, leçon après leçon, j'ai commencé à progresser et à se souvenir. Je me souvenais de tout. Oui. Oui, oui, oui. Quelle est ton expérience avec le C'est- français? Oui, pour moi aussi, ce n'est pas facile parce que le français est un langage un peu particulier pour moi. Donc, euh, je l'ai appris comme toi à l'école, mais de manière assez traditionnelle. oui. Beaucoup de grammaire,
vocabulaire et d'exercices écrits. Euh, et cette méthode nous a permis d'acquérir une base solide, mais quand on a commencé à rencontrer des francophones, Ouais, euh, j'ai compris qu'il existait une grande différence entre apprendre une langue à parler réellement. Donc, je comprends beaucoup le 100%. français, mais en fait, si les films français, ce n'est pas facile d'apprendre, déjà quand j'ai commencé à regarder des films en français, je, je, donc c'était clair que c'est différent. Donc, il y a beaucoup d'idiomes, ils Ouais, parlent le français de façon un peu différente. Euh, et donc, voilà, j'ai réalisé que l'écoute était essentielle. Donc, les films, les vidéos, podcasts, surtout les conversations avec les locuteurs natifs. Ont très nécessaire pour parler, et donc, moi, quand j'étudiais à l'université, euh, j'ai appris le français un peu pour les débutants, mais juste la base, le français. uh-huh, Je voudrais que de l'apprendre. De parler correctement. uh-huh, Mais ce n'est pas facile parce que j'ai réalisé que même pour moi, malgré que je parle bien le français, j'ai la base, mais je ne suis pas un locuteur natif. ouais. Mais donc, bon, peut-être pour les débutants, c'était OK, mais pas pour le... Oui, Voilà. les autres niveaux, oui, oui. C'est ça, c'est difficile, oui. Et beaucoup de gens trouvent que la prononciation est très difficile, en particulier, par exemple, les gens d'Amérique. Ils me disent tout le temps, ah, comment prononcer le R? C'est très difficile. Pour moi, je peux prononcer le R, mais si je veux le prononcer tout le temps, c'est très difficile même pour moi. Et moi, je préfère de parler d'une manière qui est claire même si je dis R et pas R, OK, pas de problème. Bien sûr, les gens vont découvrir que ce n'est pas ma langue maternelle, mais ce qui m'intéresse, ce qui est important pour moi, c'est qu'ils comprennent ce que je dis. La prononciation, OK, si c'est clair, pas de problème. Problème, Oui. pas de problème. OK, OK. Mais ce qui est طيب. intéressant aussi, c'est que la langue reste dans la mémoire. Après, donc, voilà, moi, je n'ai pas utilisé depuis beaucoup de temps, Mhm, toutes les années, mais elle mhm. reste dans la mémoire. Voilà, donc. Très bien, très bien, très bien. Aha, c'est vrai, c'est intéressant. Окей. Давай сейчас поговорим по-русски немного. Давай, давай. Для меня Расскажи. это очень, да, для меня это очень трудно. Ты уже знаешь, что я очень люблю русский язык. Я начала учить этот язык 3 года назад, и это долго для Мгм. меня, но все равно или до сих пор когда я хочу говорить, я чувствую, что это трудно, это не автоматически, или мне нужно э, долго думать о том, что я хочу сказать. И Мгм. да, всю свою жизнь я хотела говорить свободно, потому что, как ты уже сказал, что моя мама русская, и я чувствовала, что надо учить, надо выучить язык, это важно. И для меня я хотела учить о культуре, и язык это часть культуры, да, важный часть. И Мгм.
Да, грамматика для меня очень-очень трудная, потому что сильно отличается от арабского языка. Мгм. И Мгм. да, но хочу только сказать, что в начале или сначала я начала делать упражнения, и, конечно, я выучила э, писать и читать, конечно. Но тогда я чувствовала, что это требует слишком Мгм. много времени, и надо Мгм. что-то изменить или что-то делать. Я думала, что надо попробовать что-то новое, и тогда Мгм. я решила начать слушать. И Мгм. я чувствовала, что это мне нравится этот способ. Я могу много понять. К сожалению, я Мгм. понимаю много, очень много больше, чем я могу, сказать. Но я думаю, это нормально, да. И для Конечно. меня самое важное, что, надо понять. Если я понимаю, я могу, что угодно сказать, но если я не понимаю, это проблема, да? Конечно. Нет, нет, ты все равно большой молодец. Я, честно, не верил, что ты так сможешь, говорить, когда-нибудь, Да, тем более, что ты никогда не жила в России. То есть, да, максимум, как, в прошлом году, когда вот, месяц всего прожили. да, Это не просто, чтобы учить язык, просто не находясь никогда, по сути, в стране, где вот, где говорят на нем. Поэтому это ты должна гордиться собой. Это не просто, то есть ты спасибо. сама все-таки выучила, говоришь, и я Да, прекрасно понимаю все, что ты говоришь. То есть ты говоришь очень понятно. Вот, ага, вот, это, ну, реально непросто. И даже очень удивлен, когда летом приехали, что вы сами там ездили, все там уже, ну, с людьми общались, то есть даже, ну, действительно, это да, ну да, это большой труд. Э, ну, то есть я знаю людей, которые здесь приезжают, учатся в университете и живут ага. годами, и все равно как-то говорят либо С как бы, ну, ошибками? произношение это другое, у тебя как бы хорошее произношение, да, это Мгм, как бы другое, но я даже не про произношение, у них даже и как бы понимание, то есть ага, они могут очень сложно выражать мысли или очень долго там не могут выразить, или если там, ну там среди китайцев очень часто так вот, что они много, ну потому что китайский может быть очень просто далекий от русского, мгм, но в целом вот арабы, когда приезжают учиться вот сюда, вот там в дружбе народов или это, то они в целом, мне кажется, лучше остальных учат. Не знаю почему, вот ага. у арабов, мне кажется, вот как-то вот хорошо с языками, что вот не знаю из-за Да, чего да, это, как это. да, правильно. Но у них хорошо получается выучивать другие языки и вот хорошо Ага, говорить на них. У меня такое впечатление согласна. сложилось, но в том числе и здесь, да, вот, то есть в России, в Москве там, они хорошо в целом говорят и очень быстро как-то выучивают. Вот, ну а Ливанский, в твоем да? случае? Не только М? арабский, ливанский, особенно ливанский, да? Ну, может быть, я как-то не сравнивал особо, но ливанцы точно, да, ливанцы, М, если именно вот молодцы. конкретно, как ливанцы точно. Вот, насколько они лучше других, сложно сказать, но ливанцы, да, очень, в целом очень вот как-то, ну и в мире, в принципе, много ливанцев, хотя это как бы сейчас не только ливанцы как бы так это разбросаны, но то много других наций. Ну да, но в целом Мгм. это непросто, так что нет, вообще молодец. Спасибо, спасибо. Это один стереотип о ливанских. Все знают, М, что мы очень хорошо учим или выучим языки. Не знаю тоже почему. Но я люблю языки. И да, я знаю, что мой уровень не очень вау, но я стараюсь каждый день Да не, выучить нормально, что-то новое. Да, да, продолжай. Главное заниматься. Ну, да. как ты и говорила правильно, что
очень надо слушать, да, это очень помогает. Я по той же логике, то есть китайский, то есть я слушаю пока, у меня фаза вот только слушание, слушание, я почти там не М, говорю, но я слушаю да. очень много. И это начало как бы. Ты, когда действительно, как ты говоришь, если ты слушаешь и понимаешь, это уже огромный, как бы, это ты уже огромный шаг сделал. То есть дальше уже как бы проще. Да, Вот, поэтому согласна. действительно слушание, да. Ну и также я не, как бы с китайским, например, я тоже как бы, это как хобби, то есть это для себя, это для развития памяти очень полезно, но не обязательно как бы я, то, что я там не разговариваю, как бы нету тут, не расстраиваюсь, как бы, потому что это я там чисто для себя. И вообще в будущем, скорее всего, уже не особо будет нужно знание языков, потому что сейчас технологии очень развиваются, и переводчики будут, которые М, будут переводить очень хорошо, я думаю. Но это не да, значит, что не надо учить. Все равно, как бы говорю, это конечно. полезно для памяти и вообще, да. Да, И, ну, и просто как хобби вот нравится, да, вот некоторым просто. Если хорошо получается, то почему нет? да, да, мне очень нравится, даже если это очень трудно. Как ты сказал, сейчас все проще, но все равно все требует много времени, и надо каждый день что-то делать на русском. Или читать, или писать, или я пишу дневник Мгм. иногда Ну, по-русски. Я, конечно, слушаю подкасты, и сейчас я смотрю сериалы, но не все сериалы понятные для меня. мгм, Да, мгм. они, слишком быстро говорят и используют, idioms, не знаю, как это сказать по-русски. Но мне нравится, посмотреть мультики с моим сыном, потому что они говорят, очень просто, очень Понятно. медленно, ясно, все ясно. Так я могу, выучить новые слова. Да. Ну да, нет, главное не останавливаться. Так, ты уже отлично говоришь, я считаю. И спасибо. понимаешь. شكرًا كتير يا روما عن جد على هالمقابلة الحلوة، أنا حبيت إنه مم. نعمل هيدا الشي الجديد ما بعرف، إن شاء الله أكيد بعدين بالمستقبل بنعمل كمان مقابلات تانية، شو رأيك؟ أكيد أكيد كتير بنبسط. ميرسي كتير، وقبل ما أروح بدي أقول ميرسي لكل يلي عم يدعموني على Patreon وعلى يوتيوب، وإذا بتحبوا تاخدوا النص تبع هيدا الفيديو وكل الفيديوهات فيكن تروحوا على Patreon وتشتركوا. بتحب تقول شي روما قبل ما نسكر؟ لا ميرسي إلك كمان بعد مرة وقلت لنا نعمل بعد شيء. فينا نعمل مثلا مقابلة، أنا أخبر عن مثلا عن الحياة بروسيا، أو مثلا شو مثلا لما أنا كنت عم بدرس روسي ويعني عم بحكي روسي، صرت كيف هالشي أثر علي، أو كيف شو كانت الصعوبات اللي اصطدمت فيها لما بس مثلا إمم، تدرس لغة تانية ويعني تصير تحكيها وكذا. فينا اهم، يعني وحدة من الأفكار فينا نعمل هيك مقابلة عن هالشي، يعني يمكن في كتير ناس يكونوا شو اسمه هالشي، هيدا الموضوع يكون هيك مهم لإلهم. بس هيدا هو بكل شيء، وميرسي بعد إلك وللكل أكيد، اللي يستمعوا. أكيد حلو هالموضوع، إن شاء الله أكيد بنعمله. يالّا بدك شي؟ إن شاء الله نهارك يكون حلو، باشوفك قريبًا. يعني أنت مع كمان، يلا السلامة. باي. باي، باي باي. باي.